بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ شیخ الاسلام محمد بن عبد الوہاب رحمہ اللہ اپنی کتاب التوحید میں 26واں باب اس طرح قائم کرتے ہیں: باب ما جاء فی النشرۃ، جادو ٹونے کے ذریعے جادو کا علاج۔ شیخ الاسلام محمد بن عبد الوہاب رحمہ اللہ نے سحر یعنی جادو اور جادو کے اقسام ذکر کرنے کے بعد کاہنوں اور عرافوں کا ذکر کیا، جس سے یہ معلوم ہو سکے کہ یہ شیطانی اعمال ہیں جس میں شیطانوں اور جناتوں سے مدد لی جاتی ہے۔ تو یہ باب قائم کر کے یعنی باب ما جاء فی النشرۃ قائم کر کے اس کا حکم یعنی نشرہ کا کیا حکم ہے، سنت، حدیث اور سلف صالحین کے اقوال کی روشنی میں بیان کر رہے ہیں، تاکہ یہ معلوم ہو جائے کہ شریعت میں اس کا کیا حکم ہے۔ جب تک لوگ اس کے صحیح حکم سے واقف نہیں ہوں گے تب تک لوگ اس میں پھنستے رہیں گے۔ کچھ لوگ جادو کریں گے اور کروائیں گے، کچھ لوگ جادو سے متاثر ہوں گے، ان کی زندگی تباہ ہوگی، ان کی معیشت برباد ہوگی، ان کی صحت خراب ہوگی، ہنستا کھیلتا مسکراتا گھر تباہ و برباد ہو جائے گا، میاں بیوی میں جدائی ہو جائے گی۔ ایسے بدحال لوگ پھر انہی جادوگروں کا رخ کریں گے، ان کی تعظیم کریں گے، ان کی توقیر کریں گے، ان کو پہنچا ہوا شمار کریں گے، لیکن انہیں یہ معلوم نہیں ہوگا کہ یہ کہاں پہنچے ہوئے ہیں اور کس کے پاس پہنچے ہوئے ہیں۔ اور وہ جادوگران ان کی جیبوں کے ساتھ، ان کی عزت کے ساتھ کھلواڑ کریں گے۔ یہ جان لیجئے کہ جادو ایک بیماری ہے جسے اللہ رب العالمین نے اتاری ہے۔ اس کے ذریعے بندوں کا امتحان اور ان کی آزمائش مقصود ہے۔ جس طریقے سے دوسری تمام بیماریوں کے ذریعے بندہ آزمایا جاتا ہے، اسی طریقے سے جادو کے ذریعے بھی بندہ آزمایا جاتا ہے۔ جب یہ ایک بیماری ہے تو اللہ تعالیٰ نے ہر بیماری کے لیے شفا بھی اتاری ہے، دوا بھی اتاری ہے، جس میں اللہ کے بندوں کے لیے شفا ہے۔ جو اس کو جانتا ہے وہ اس سے فائدہ اٹھا لیتا ہے، اور جو نہیں جانتا وہ پریشان رہتا ہے، جوجھتا رہتا ہے، بیماری اس کے اوپر مسلط رہتی ہے۔ لہذا ہر مسلمان کے لیے ضروری ہے کہ وہ جادو کے صحیح علاج کو جانے اور سمجھے، تاکہ وہ صحیح طریقہ سے علاج کر سکے اور کسی کا صحیح علاج کروا سکے۔ اور جادو کا علاج غلط طریقے سے کیسے کیا جاتا ہے اسے جان لینا چاہیے، تاکہ آدمی اس کے قریب بھی نہ جائے۔ غلط طریقے سے علاج کروانے والوں کی پہچان یہ ہے کہ وہ مسحور سے، جس پر جادو کیا جاتا ہے، اس کا نام پوچھتے ہیں، اس کی ماں کا نام دریافت کرتے ہیں، اور اس کے استعمال کی کوئی چیز جو اس کے بدن سے لگی ہو ضرور پوچھتے ہیں، اسے مانگتے ہیں۔ اور جو صحیح علاج کروانے والے یا صحیح علاج کرنے والے ہوتے ہیں وہ صرف اس مریض کا مرض دریافت کرتے ہیں، اس کی کیفیات معلوم کرتے ہیں کہ اس کو کیا ہو رہا ہے، تاکہ وہ یہ سمجھ سکیں کہ اس کا تعلق نظر سے ہے، حسد سے ہے، یا آسیب سے ہے، یا جادو سے ہے۔ اس طریقے سے وہ علاج کرنا شروع کر دیتے ہیں۔ شیخ الاسلام محمد بن عبد الوہاب رحمہ اللہ نے باب قائم کرنے کے بعد سب سے پہلے جابر رضی اللہ تعالیٰ عنہ کی یہ روایت ذکر کی ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سے نشرہ یعنی جادو کے ذریعے جادو کے علاج کی بابت دریافت کیا گیا تو آپ نے فرمایا
ہی من عمل الشیطان، یہ روایت مسند احمد کے اندر ہے اور سنن ابو داؤد میں بھی یہ روایت موجود ہے. یعنی یہ شیطانی عمل ہے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اسے شیطانی عمل قرار دیا. جس شخص پر جادو کا اثر ہو اس کا علاج کرنے کو النشرہ کہتے ہیں. اس کی دو قسمیں ہیں، ایک ہے جائز اور دوسری ناجائز ہے. اگر مریض کے کسی عضو پر جادو کا اثر ہو اس کا علاج قرآن کریم، ادعیہ مسنونہ اور اطباء کی دواؤں سے کیا جائے تو یہ جائز ہے. اور نشرہ ممنوع یعنی جادو کا ناجائز علاج یہ ہے کہ جادو کے ذریعے جادو کا علاج کیا جائے اور اس کا اثر زائل کیا جائے. ظاہر ہے کہ علاج کرنے والا بھی جادوگر ہی ہوگا جو اس سلسلے میں جنات کی طرف رجوع کرے گا، ان سے مدد طلب کرے گا اور فریاد کرے گا، اور وہ جادو کرنے والے جنات کے جادو کا اثر ختم کرے. لہذا یہ شرک ہے. تو جنات بھی اپنی فرمائش کرتے ہیں، وہ جادوگر سے کچھ طلب کرتے ہیں اور جادوگر اس مریض سے کچھ طلب کرتا ہے. مخصوص قسم کا بکرا ذبح کرنا ہوگا، مخصوص قسم کا مرغا ذبح کرنا ہوگا، یا کسی بچے کی قربانی دینی ہوگی، کسی ناجائز انسان کا قتل کرنا ہوگا وغیرہ. وہ کچھ بھی طلب کر سکتا ہے تو جادوگر اس کو ہر حال میں کرے گا اور جو چیزیں مطلوب ہوں گی وہ مریض سے طلب کرے گا. لہذا غیر اللہ کے تقرب حاصل کرنے کے لیے، شیطانوں کا تقرب حاصل کرنے کے لیے قربانی پیش کرنا کسی جانور کی، کسی اور چیز کی، ظاہر ہے کہ یہ اللہ تعالیٰ کے ساتھ شرک ہے. کیونکہ عبادت جو قربانی ہے، جو قربانی عبادت ہے، تو اس کا حقدار تنہا اللہ رب العالمین ہے. تو غیر اللہ کا تقرب حاصل کرنے کے لیے، شیطانوں جناتوں کا تقرب حاصل کرنے کے لیے اگر مرغے ذبح کیے جائیں، بکرے ذبح کیے جائیں تو ظاہر ہے کہ اللہ تعالیٰ کے ساتھ یہ شرک اکبر ہے. تو حدیث میں ہے لا یحل السحر الا ساحر، کہ جادو کو غیر شرعی طریقے سے جادوگر ہی زائل کر سکتا ہے. تو جادو کا علاج جادو سے آج کل ہو رہا ہے جو کہ ناجائز ہے. شیخ الاسلام محمد بن عبد الوہاب رحمہ اللہ ذکر کرتے ہیں کہ امام ابو داؤد رحمہ اللہ کہتے ہیں امام احمد سے یہی مسئلہ پوچھا گیا تو انہوں نے فرمایا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ ان سب کاموں کو ناجائز کہتے تھے. یعنی قرآنی تعویذ کے ذریعے جادو کا علاج کرنے کو بھی انہوں نے ناجائز کہا ہے. لیکن اگر گلے میں تعویذات لٹکائے بغیر محض آیات و ادعیہ پڑھ کر اور پھونک مارنے سے علاج کیا جائے تو ابن مسعود اور امام احمد رحمہ اللہ اسے جائز کہتے ہیں، کیونکہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے یہ دم کیا اور اس کی اجازت دی ہے. شیخ الاسلام محمد بن عبد الوہاب رحمہ اللہ اس کے بعد ذکر کرتے ہیں کہ صحیح بخاری میں ہے، یہ قتادہ بن دعامہ السدوسی رحمہ اللہ کہتے ہیں، جو کہ تابعی ہیں، یہ کہتے ہیں کہ میں نے سعید بن مسیب رحمہ اللہ سے دریافت کیا. سعید بن مسیب یہ بھی تابعی ہیں. یہ قتادہ رحمہ اللہ نے سعید بن مسیب رحمہ اللہ سے دریافت کیا کہ اگر کسی پر جادو کا اثر ہو یا کوئی ایسا ٹونا جس کے سبب وہ اپنی بیوی کے قریب نہ آ سکتا ہو تو کیا اس کا دفعیہ کرنا اور اس کو باطل کرنے کے لیے کلام استعمال کرنا درست ہے؟ تو انہوں نے جواب دیا اس میں کوئی حرج نہیں، کیونکہ اس سے پڑھنے والے کا مقصود اصلاح ہے، نفع مند اور مفید شے کے استعمال کی ممانعت نہیں ہے. صحیح بخاری میں امام بخاری نے اسے تعلیقاً ابن مسیب تعلیقاً ذکر کیا ہے. سعید ابن مسیب رحمہ اللہ کا مقصود یہ ہے کہ جادو کا جو علاج
جائز کلمات ادعیہ مسنونہ پرانی آیات اور مباح دوا کے ذریعے کیا جائے تو وہ درست ہے، اس کی کوئی ممانعت نہیں ہے، مگر جادو کا علاج جادو کے ذریعے کرنے کی اجازت ابن مسیب رحمہ اللہ وغیرہ قطعاً نہیں دیتے ہیں۔ خلاصہ یہ ہے کہ جادو شرک کے ذریعے مؤثر اور اس سے زائل بھی ہو جاتا ہے، لہذا جادو کا علاج جادو کے ذریعے کرنے کی قطعاً اجازت نہیں ہے، کیونکہ اس سے ایمان سلب ہو جاتا ہے۔ وہ شرک کروائے بغیر، کفر کروائے بغیر شیطان اس کا ساتھ نہیں چھوڑتا ہے، اور شیطان کا مقصود اصلی ہی یہی ہے کہ آدمی دین سے خارج ہو جائے، مسلمان کا ایمان سلب ہو جائے، ختم ہو جائے۔ شیخ الاسلام محمد بن عبد الوہاب رحمہ اللہ نے اس کے بعد ایک اور تابعی حسن بصری رحمہ اللہ کا قول ذکر کیا ہے کہ وہ فرماتے ہیں کہ جادوگر ہی جادو کو غیر شرعی طریقے سے زائل کر سکتا ہے۔ یہ قول فتح الباری میں موجود ہے۔ امام ابن القیم رحمہ اللہ فرماتے ہیں کہ مسحور سے جادو کو زائل کرنا نشرہ کہلاتا ہے۔ اس کی دو قسمیں ہیں، ایک قسم تو یہ ہے کہ جادو کو جادو کے ذریعے زائل کیا جائے، یہ ناجائز اور شیطانی عمل ہے۔ اس صورت میں جادو کا علاج کرنے والا اور جادو سے متاثر دونوں شخص شیطان کا قرب حاصل کرنے کے لیے اس کے پسندیدہ کام کرتے ہیں، اور وہ ایسے امور بجا لاتے ہیں کہ شیطان خوش ہو کر مسحور سے اپنا اثر ہٹا لیتا ہے۔ حسن بصری رحمہ اللہ کا یہ قول اسی معنی پر محمول کیا جائے گا کہ مسحور سے جادو سحرزدہ سے جادو کا اثر زائل کرنے کی دوسری صورت یہ ہے کہ دم، تعوذات، ادویات اور جائز و مباح ادویہ کے ساتھ اس کا علاج کیا جائے، یہ بلا شبہ جائز ہے۔ جادو کا علاج جو قرآن آیات اور دعائے معصورہ کے ذریعے ہو، بلا شبہ وہ جائز ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم پر لبید بن عاصم یہودی نے آپ کا بال حاصل کر کے اس پر جادو کیا تھا اور اسے کنویں میں کھجور کے گابھے میں باندھ کر پتھر سے کنویں میں ڈال دیا تھا۔ تو جبریل علیہ السلام آئے اور آپ پر یہ دعا پڑھ کر دم کیا، بسم اللہ الرقیق من کل داء یشفیک ومن شر کل عین حاسد اللہ یشفیک، بسم اللہ الرقیق، یہ پڑھ کر کے جبریل علیہ السلام نے جب آپ کے اوپر پھونک ماری، دم کیا، تو آپ کے اوپر سے جو تکلیف تھی وہ دھیرے دھیرے ختم ہوتی گئی، اور اللہ تعالیٰ نے اس وقت معوذتین نازل کی، یعنی قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس، دو صورتیں نازل فرمائی، جس کے پڑھنے سے جادو کی وہ گانٹھیں کھلی جو لبید بن عاصم یہودی نے آپ کے بال پر لگا رکھی تھی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں کہ وہ گانٹھیں کھلنے سے مجھے ایسا لگا کہ مجھے رسیوں سے باندھ دیا گیا تھا، اب مجھے پوری طریقے سے آزادی حاصل ہو گئی ہے۔ آپ سے وہ کیفیت اور تکلیف دور ہوئی جس سے آپ دوچار تھے۔ آپ کو ایسا لگتا تھا کہ آپ نے اپنی بیویوں سے جماع کیا ہے، آپ ناپاکی کی حالت میں ہیں۔ اللہ تعالیٰ نے آپ کو اس سے نجات دی، اور ہمیشہ سونے سے پہلے نبی کریم صلی اللہ علیہ وسلم آیت الکرسی، معوذتین وغیرہ پڑھ کر اپنے پورے بدن پر دم کر لیا کرتے تھے۔ جہاں تک آپ کا ہاتھ پہنچتا تھا آپ اپنے اوپر دم کیا کرتے تھے، یا آپ کے روزانہ کا معمول تھا، سونے سے پہلے آپ ہمیشہ یہ کیا کرتے تھے۔ لہٰذا ہمیں دیکھنا چاہیے کہ ہم اپنے بچاؤ کے لیے، اپنی حفاظت کے لیے کتنا کرتے ہیں اور کیا کرتے ہیں۔ جادو کے سلسلے میں یہ جاننا ضروری ہے کہ مسحور نظر بد کا بھی شکار ہو سکتا ہے، مسحور حسد کا بھی شکار ہو سکتا ہے، اس لیے اس پر رقیہ کرتے ہوئے ان تین باتوں کا خیال رکھنا ضروری ہے تاکہ یہ تینوں چیزیں مسحور جو بیمار آدمی ہے اس سے اتر جائے اور وہ تندرست ہو جائے۔ شیخ الاسلام محمد بن عبد الوہاب رحمہ اللہ نے جو حدیث اور تابعین کے جو اقوال نقل کیے ہیں اس سے صرف دو مسائل اخذ کیے۔ پہلا مسئلہ یہ ہے کہ اس باب سے ثابت ہوا کہ جادو کے ذریعے جادو کا علاج کرنا ممنوع ہے۔ نمبر دو، اس باب میں وضاحت کے ساتھ جائز اور ناجائز علاج کا بیان کیا گیا ہے۔
जिससे तमाम इश्कालात और शुबहात दूर हो जाते हैं। मैं मुनासिब समझता हूं कि जादू का जो इलाज सही तरीके से हो सकता है, जिसको हम रुक़या शरिया कहते हैं, इस सिलसिले में चंद आयतें मैं पढ़ दूं ताकि इसके ज़रिए से हर हाजतमंद जिसको ज़रूरत हो इससे फ़ायदा उठा सके। लिहाजा नज़र बद के सिलसिले में, हसद के सिलसिले में और सहर के सिलसिले में चंद आयतें मैं पढ़ता हूँ। इंशाअल्लाह ये मरीज़ के लिए नाफ़ी होंगी। इसको पढ़ करके एक मसहूर पर दम करना चाहिए। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिनस सिरातल मुस्तकीम सिरातल लज़ीना अनअमत अलैहिम गैरिल मग़दूबि अलैहिम वलद्दाल्लीन। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अलिफ लाम मीम ज़ालिकल किताबु ला रैब फ़ीहि हुदल लिल्मुत्तक़ीन الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون إن الذين كفروا سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة ولهم عذاب عظيم صم بكم عمي فهم لا يرجعون أو كصيب من السماء فيه ظلمات ورعد وبرق يجعلون أصابعهم في آذانهم من الصواعق حذر الموت والله محيط بالكافرين يكاد البرق يخطف أبصارهم كلما ضاء لهم مشوا فيه وإذا أظلم عليهم قاموا ولو شاء الله لذهب بسمعهم وأبصارهم إن الله على كل شيء قدير وقال يا بني لا تدخلوا من باب واحد وادخلوا من أبواب متفرقة وما أغني عنكم من الله من شيء إن الحكم إلا لله عليه توكلت وعليه فليتوكل المتوكلون ولولا إذ دخلت جنتك قلت ما شاء الله لا قوة إلا بالله إن ترني أنا أقل منك مالا وولدا وإن يكاد الذين كفروا ليزلقونك بأبصارهم لما سمعوا الذكر ويقولون إنه لمجنون إن هو إلا ذكر للعالمين تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور الذي خلق 7 سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين وأعتدنا لهم عذاب السعير وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير وما بكم من نعمة فمن الله وما بكم من نعمة فمن الله أم حسب الذين في قلوبهم مرض أن لن يخرج الله أضغانكم ولو نشاء لأريناكهم ولا عرفتهم بسيماهم
ود الذين كفروا من أهل الكتاب لو يردونكم من بعد إيمانكم كفارا حسدا من عند أنفسهم من بعد ما تبين لهم الحق فاعفوا واصفحوا حتى يأتي الله بأمره إن الله على كل شيء قدير أم يحسدون الناس على ما آتاهم الله من فضله فقد آتينا آل إبراهيم الكتاب والحكمة وآتيناهم ملكا عظيما ربنا أخرجنا منها فإن عدنا فإنا ظالمون قال اخسئوا فيها ولا تكلمون ورد الله الذين كفروا بغيظهم لم ينالوا خيرا وكفى الله المؤمنين القتال وكان الله قويا عزيزا الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصران فبأي آلاء ربكما تكذبان يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا بسم الله الرحمن الرحيم والصافات صفا فالزاجرات زجرا فالتاليات ذكرا إن إلهكم لواحد رب السماوات والأرض وما بينهما ورب المشارق إنا زينا السماء الدنيا بزينة الكواكب وحفظا من كل شيطان مارد لا يسمعون إلى الملأ الأعلى ويقذفون من كل جانب دحورا ولهم عذاب واصب إلا من خطف الخطفة فأتبعه شهاب ثاقب واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما أنزل على الملكين ببابل هاروت وماروت وما يعلمان من أحد حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر فيتعلمون منهما ما يفرقون به بين المرء وزوجه وما هم بضارين به من أحد إلا بإذن الله ويتعلمون ما يضرهم ولا ينفعهم ولقد علموا لمن اشتراه ما له في الآخرة من خلاق ولبئس ما شروا به أنفسهم لو كانوا يعلمون ولو أنهم آمنوا واتقوا لمثوبة من عند الله خير لو كانوا يعلمون قالوا يا موسى إما أن تلقي وإما أن نكون نحن الملقين قال ألقوا فلما ألقوا سحروا أعين الناس واسترهبوهم وجاءوا بسحر عظيم وأوحينا إلى موسى أن ألقي عصاك فإذا هي تلقف ما يافكون فوقع الحق وبطل ما كانوا يعملون فغلبوا هنالك وانقلبوا صاغرين وألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين رب موسى وهارون
وقال فرعون ائتوني بكل ساحر عليم فلما جاء السحرة قال لهم موسى ألقوا ما أنتم ملقون فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون. قالوا يا موسى إما أن تلقي وإما أن نكون أول من ألقى قال بل ألقوا فإذا حبالهم وعصيهم يخيل إليه من سحرهم أنها تسعى فأوجس في نفسه خيفة موسى قلنا لا تخف إنك أنت الأعلى وألق ما في يمينك تلقف ما صنعوا كيد الساحر ولا يفلح الساحر حيث أتى فألقي السحرة سجدا قالوا آمنا برب هارون وموسى قال لهم موسى ألقوا ما أنتم ملقون فألقوا حبالهم وعصيهم وقالوا بعزة فرعون إنا لنحن الغالبون فألقى موسى عصاه فإذا هي تلقف ما يافكون فألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين رب موسى وهارون. بسم الله الرحمن الرحيم الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا قيما لينذر بأسا شديدا من لدنه ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا حسنا ماكثين فيه أبدا وينذر الذين قالوا اتخذ الله ولدا ما لهم به من علم ولا لآبائهم كبرت كلمة تخرج من أفواههم إن يقولون إلا كذبا فلعلك باخع نفسك على آثارهم إن لم يؤمنوا بهذا الحديث أسفا إنا جعلنا ما على الأرض زينة لها لنبلوهم أيهم أحسن عملا وإنا لجاعلون ما عليها صعيدا جرزا. أم حسبت أن أصحاب الكهف والرقيم كانوا من آياتنا عجبا إذا والفتية إلى الكهف فقالوا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا وله ما سكن في الليل والنهار وهو السميع العليم هذان خصمان اختصموا في ربهم فالذين كفروا قطعت لهم ثياب من نار يصب من فوق رؤوسهم الحميم يصهر به ما في بطونهم والجلود لهم مقامع من حديد كلما أرادوا أن يخرجوا منها من غم أعيدوا فيها وذوقوا عذاب الحريق. أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم ومن يدع مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون وقل رب اغفر وارحم وأنت خير الراحمين. قال فاذهب فإن لك في الحياة أن تقول لا مساس وإن لك موعدا لن تخلفه وانظر إلى إلهك الذي ظلت عليه عاكفا لنحرقنه ثم لننسفنه في اليم نسفا إنما إلهكم الله الذي لا إله إلا هو وسع كل شيء علما. إن تمسسكم حسنة تسؤهم وإن تصبكم سيئة يفرحوا بها وإن تصبروا وتتقوا لا يضرهم شيئا إن الله بما يعملون محيط. واصبر وما صبرك إلا بالله ولا تحزن عليهم ولا تك في ضيق مما يمكرون إن الله مع الذين اتقوا والذين هم محسنون. وترى المجرمين يومئذ مقرنين في الأصفاد سرابيلهم من قطران وتغشى وجوههم النار ليجزي الله كل نفس ما كسبت إن الله سريع الحساب. إن ربك يبسط الرزق لمن يشاء ويقدر إنه كان بعباده خبيرا بصيرا. وفي السماء رزقكم وما توعدون
بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث قلنا يا نار كوني بردا وسلاما على إبراهيم يا نار كوني بردا وسلاما على إبراهيم قلنا يا نار كوني بردا وسلاما على إبراهيم إن ربكم الله الذي خلق السماوات والأرض في 6 أيام ثم استوى على العرش يغشي الليل النهار يطلبه حثيثا والشمس والقمر والنجوم مسخرات بأمره ألا له الخلق والأمر تبارك الله رب العالمين ادعوا ربكم تضرعا وخفية إنه لا يحب المعتدين ولا تفسدوا في الأرض بعد إصلاحها وادعوه خوفا وطمعا إن رحمة الله قريب من المحسنين ولقد جعلنا في السماء بروجا وزيناها للناظرين وحفظناها من كل شيطان رجيم إلا من استرق السمع فأتبعه شهاب مبين فسبح بحمد ربك وكن من الساجدين واعبد ربك حتى يأتيك اليقين بسم الله الرحمن الرحيم ويل لكل همزة لمزة الذي جمع مالا وعدده يحسب أن ماله أخلده كلا لينبذن في الحطمة وما أدراك ما الحطمة نار الله الموقدة التي تطلع على الأفئدة إنها عليهم مؤصدة في عمد ممددة بسم الله الرحمن الرحيم كافها يا عين صاد ذكر رحمة ربك عبده زكريا إذ نادى ربه نداء خفيا قال رب إني وهن العظم مني واشتعل الرأس شيبا ولم أكن بدعائك رب شقيا وإني خفت الموالي من ورائي وكانت امرأتي عاقرا فهب لي من لدنك وليا يرثني ويرث من آل يعقوب واجعله ربي رضيا فوربك لنحشرنهم والشياطين ثم لنحضرنهم حول جهنم جثيا ثم لننزعن من كل شيعة أيهم أشد على الرحمن عتيا ثم لنحن أعلم بالذين هم أولى بها صليا وإن منكم إلا واردها كان على ربك حتما مقضيا ثم ننجي الذين اتقوا ونذر الظالمين فيها جثيا بسم الله الرحمن الرحيم والسماء والطارق وما أدراك ما الطارق النجم الثاقب إن كل نفس لما عليها حافظ فلينظر الإنسان مما خلق من ماء دافق يخرج من بين الصلب والترائب إنه على رجعه لقادر يوم تبلى السرائر فما له من قوة ولا ناصر والسماء ذات الرجع والأرض ذات السرع إنه لقول فصل وما هو بالهزل إنهم يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا بسم الله الرحمن الرحيم قل أوحي إلي أنه استمع نفر من الجن فقالوا إنا سمعنا قرآنا عجبا يهدي إلى الرشد فآمنا به ولن نشرك بربنا أحدا وأنه تعالى جد ربنا ما اتخذ صاحبة ولا ولدا وأنه كان يقول سفيهنا على الله شططا وأنا ظننا أن لن تقول الإنس والجن على الله كذبا وأنه كان رجال من الإنس يعوذون برجال من الجن فزادوهم رهقا وأنهم ظنوا كما ظننتم أن لن يبعث الله أحدا وأنا لمسنا السماء فوجدناها مليت حرسا شديدا وشهبا بسم الله الرحمن الرحيم والنازعات غرقا والناشطات نشطا والسابحات سبحا فالسابقات سبقا والمدبرات أمرا يوم ترجف الراجفة تتبعها الرادفة قلوب يومئذ واجفة أبصارها خاشعة يقولون أئنا لمردودون في الحافرة
بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور يخرج من بطونها شراب مختلف ألوانه فيه شفاء للناس وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ويشفي صدور قوم مؤمنين. قل هو للذين آمنوا هدى وشفاء وإذا مرضت فهو يشفين. ثم أنزل سكينته على رسوله وعلى المؤمنين وأنزل جنودا لم تروها وعذب الذين كفروا وذلك جزاء الكافرين. وقال لهم نبيهم إن آية ملكه أن يأتيكم التابوت فيه سكينة من ربكم وبقية مما ترك آل موسى وآل هارون تحمله الملائكة إن في ذلك لآية لكم إن كنتم مؤمنين. أعوذ بالله من الشيطان الرجيم من همزه ونفسه ونفخه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. أعيذك بكلمات الله التامات من كل شيطان وهامة ومن كل عين لامة. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بالله العظيم وبوجهه الكريم وبسلطانه القديم من الشيطان الرجيم. أعوذ بالله وقدرته من شر ما أجد وأحاذر. أعوذ بالله وقدرته من شر ما أجد وأحاذر. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله يرقيك من كل شيء يؤذيك ومن شر كل نفس أو عين حاسد الله يشفيك. بسم الله يرقيك. بسم الله يبريك من كل داء يشفيك ومن شر حاسد إذا حسد وشر كل ذي عين. أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيك. أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيك. اللهم اذهب الباس رب الناس واشف انت الشافي لا شفاء الا شفاء الشفاء لا يغادر سقما. اللهم اذهب الباس رب الناس واشف انت الشافي لا شفاء الا شفاء الشفاء لا يغادر سقما. اللهم إني أسألك العافية في الدنيا والآخرة. اللهم إني أسألك العفو والعافية في ديني ودنياي وأهلي ومالي. اللهم استر عوراتي وآمن روعاتي. اللهم احفظني من بين يدي ومن خلفي وعن يميني وعن شمالي ومن فوقي. اللهم إني أعوذ بك أن أغتال من تحتي. اللهم رحمتك أرجو ولا تكلني إلى نفسي طرفة عين وأصلح لي شأني كله. لا إله إلا أنت سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا ورسولا. اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت. أعوذ بك من شر ما صنعت. أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. اللهم فاطر السماوات والأرض عالم الغيب والشهادة رب كل شيء ومليكه. أشهد أن لا إله إلا أنت. أعوذ بك من شر نفسي ومن شر الشيطان وشركه وأن أقترف على نفسي سوءا أو أجره إلى مسلم.
اللهم إنا نسألك من خير ما سألك منه نبيك محمد صلى الله عليه وسلم ونعوذ بك من شر ما استعاذ منه نبيك محمد صلى الله عليه وسلم وأنت المستعان وعليك البلاغ ولا حول ولا قوة إلا بالله. بسم الله الكبير. أعوذ بالله العظيم من شر كل عرق نعار ومن شر حر النار. أعوذ بالله الكريم وبكلمات الله التامات التي لا يجاوزهن بر ولا فاجر من شر ما ينزل من السماء وشر ما يعرج فيها وشر ما ذرى في الأرض وشر ما يخرج منها ومن فتن الليل والنهار ومن طوارق الليل والنهار إلا طارقا يطرق بخير يا رحمن. اللهم عافني في بدني، اللهم عافني في سمعي، اللهم عافني في بصري، لا إله إلا أنت. اللهم إني أعوذ بك من الكفر والفقر وأعوذ بك من عذاب القبر، لا إله إلا أنت. اللهم إني أعوذ بك من الهم والحزن وأعوذ بك من العجز والكسل وأعوذ بك من الجبن والبخل وأعوذ بك من ضلع الدين وقهر الرجال. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. اللهم إني أعوذ بك من زوال نعمتك وتحول عافيتك وفجاءة نقمتك وجميع سخطك. اللهم إني أعوذ بك من جهد البلاء ودرك الشقاء وسوء القضاء وشماتة الأعداء. یہ رقیہ پڑھ کر مریض پر دم کریں اور ان آیات کو اور دعاؤں کو بار بار دہرائیں اور مریض پر پڑھ کر کے دم کریں، تھک تھکائیں. اللہ تعالیٰ سے امید ہے کہ اللہ تعالیٰ مریض کو شفا عطا فرمائے گا.